بریدہ زامران استاد حاجی عبدالرحمن ءِ توار جنیں کہ وتی خیالات اظہار بکن۔ الرحمن الرحیم۔ مرچی ما ادا اتکگاں ہمے ظلم و زوراکانی کہ مئے سرا ہمے ظلم و زوراکی مسلط کتگاں، اشانی خلاف ما اتکگاں کہ مئے سرا پرچے ظلم و زوراکی کم۔ اگر مارا وتی نزوری مارا یلہ بدا کہ مارا دوری، مئے ظلم و زوراکی نہ مننا۔ اے ظلم و زوراکی مئے مات و گہارانی واسطہ یا مئے پت و براتانی چکانی واسطہ یک بلاہیں اذیت ناکیں یک امرے کہ مئے سرا بوگا ہیں، اے مارا نامنظور ہیں۔ باقی ما وتی ہمیں بازیاب مردم کہ گتا بند کتگ ہیں، بازیابی لوٹاں، ہرچ قیمت تماشی لوٹاں، پرچہ کہ مئے زند و موت ءِ سوال ہے کہ مئے جنی آدم تو گورے بند بکنے، ما ہچ مگوشاں، اے باور ءِ گپ نہیں۔ باقی ما دستبندی کناں گوں طاقتوراں کہ مئے اے سرا ظلمہ بند بکنتے کہ اے ظلم تو کدی نہ چلی، آخرہ کٹتے۔ تو پیسرا مئے سرا اینکہ ظلم مکن کہ پدا تئی واسطہ دگہ راہ پش مہ کپیتے و مئے واسطہ دگہ راہ پش مہ کپیتے۔ درمیانی راہ مئے واسطہ بہتریں، بلکہ مئے واسطہ شمئے کا بہتر تریں۔ باقی ما احتجاجاں، ما یقیناً کہ مرچی احتجاج کتا، ما رواں وتی پریادا، واواہا، وتی ریلیا دوران رواں تاکہ ما حکمہ برزے مسترانی کرا تاکہ مئے گپا گوش داراں تو آ عمل بکناں۔ اگر عمل نہ کناں، ما دیمتر راہ عملا دیمتر طے کناں۔ Thank you, مہربانی۔ ملک ءِ توکا اے وھد ءِ توکا انوں سیول مارشل لا جاری و ساری ہے۔ اسمبلی ہستاں، سینیٹ ہستاں، لیکن اے دعا بے روح ہے۔ زورآرانی مردم پہ تپنگ ءِ زور ءِ سرا مئے مہلوک ءِ گار و بیگواہ کنگا یا آہانا جیل و پابند سلاہ کنگا، ایشی باشعوری عوام ہچ بر قبول نہ۔ ما واجہانا گوشگ لوٹاں، دستبندی نہ، ما گوشگ لوٹاں کہ آ وتی رویہ آنا چینج بکنن۔ اگر نہ چو نبی کہ چشیں انچیں وقتی بے کہ آ انچو کہ پیشا ایشاں بوتگ کہ تپنگ ءِ دیما آ پتہ نی چون بوتگاں اور ما ہرچی کہ بے سلاہ مردماں، جنیں آدماں، زالبولاں و آہانی زوراکی مئے سرا برجم۔ خدارا ماضی ءَ شما بروئے وتی وتی ماضی ءِ کرداں وتی ءَ بچارے۔ زور طاقت ءِ سرا شما ہچ وڑ نہ رسیت۔ آخیرا منی لوٹ ہمیش انت کہ ڈاکٹر مہرنگ بلوچ، سمی دین ءَ بیگواہ، ہر مردمے کہ تقریباً 150 مردم کہ تو برتا، آہانا بالکل رہا بکن۔ و ما اگر رہا نہ کو، انچو کہ منی سنگت ءَ ساری ءَ گو، یہ تو گڑا پیر بلوچستان نیشنل پارٹی وتی دومی لائحہ عمل ءَ اعلان کن۔ مہربانی واجہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مہربانی واجہ ڈاکٹر غفور صاحب اور بی این پی مینگل ءِ سنگتاں بیلاں، شما وتی مرچیگیں احتجاجی مظاہرہ ءِ توکا آل پارٹی ءَ را اے شرپ بخشا کہ آ گوں شما گستیں بیت۔ شمئے سپورٹ ءَ بکن، پولیٹیکلی، مورلی۔ ما ہمے سرپد باں کہ مرچیگیں سچویشن کہ ادا اے علاقہانی توکا یا اے صوبہ ءِ توکا کہ ما مخلوق ءَ دوچار ایں، ظاہری صورت ءَ مارا ہمے گوشاں کہ جی، دہشت گردی وتی کسے سپر لیڈ ءِ توکا شتا، ہمے واسطہ ریاست ہارڈ بوتا۔ بلے ما کہ تاریخ ءِ تاکاں کہ لیٹین ایں تو اے وڑیں کسے صورت حال بازیں ہند و دمگاں، بازیں ریاستاں، بازیں کسے حکومتاں درپیش بوتگاں۔ اور آہاں اشانا ٹیکل کنگ ءِ، اشانا سارٹ آؤٹ کنگ ءِ واسطہ باقاعدہ منصوبہ بندی ءَ گوں، باقاعدہ تیاری ءَ گوں صف بندی کتا اور آ مسئلہ آنا گریجولی کسے حل کتا۔ ماضی ءِ قریب ءَ اگہ بچارئے، عمان کہ یک کسانیں ریاستے مئے ہمساہگ ایں، مرچیگا چہ 20، 30 سال ساری آ ہم انچیں صورت حالی ءِ توکا شکار ءَ۔ باوجود کہ اودا نہ زبان ءِ فرق ءَ، نہ کلچر ءِ فرق ءَ اور نہ دگہ ڈفرنسز ہست ءَ، صرف یک قبائلی مسئلہ ءَ اور ظفاری قبیلہ ءَ کسے وتی حصہ لوٹتگ ءَ۔ ہما گورنمنٹی، ہما بادشاہانہ بیوروکریسی ءِ توکا آ کمے کستے مطمئن نہ ات۔ تو نتیجتاً پاکستان، ایران، خلیجی تمام ممالک، حتیٰ کہ آ زمانگا کیپٹن ءَ بگر تا آرمی چیف ءَ، عمان فوج ءِ درہیں کستیں آفیسر برطانیہ ءَ چہ اتکگ اتاں۔ اے تمامیں سپورٹ و اے تمامیں کستیں سہولتاں چہ باوجود 20، 30 سال تک یک قبیلہ ءَ اے جنگ ءَ را کستیں طول داشت۔ آخرکار سلطان قابوس کستے مجبور بو، آئی ءَ وتی پس ءِ کستے اقتدار ءَ را قبضہ کو، وتی پس ءَ را کشت۔ نوں شو گماہاں نشت، یک پیکجے ذریعہ آہانی کستیں ویلفیئر ءَ، آہانی سیاسی، معاشی دریں ضرورتاں پورا کو۔ مرچی تو ظفار ءَ برو، ظفاریانی کستیں لیونگ اسٹینڈرڈ کسے دنیا ءِ ہچ قوماں چہ کمتر۔ ما ہمے سرپد بیں کہ اگر یک مسئلہ ءِ حل کنگ ریاست لوٹی، گڑا آہرا را کستیں گوں شفقت ءَ پروگرام ءِ تحت ءَ مخلوق ءِ سیاسی، معاشی، سماجی ضرورتاں پورا کنگ ءَ پد اگر آ یک اسٹیپ چست کن تو آ سمجھا کہ اے وقتا و صورت حال ایشیں کہ یک انچیں بلاہیں کسیں کرائسس ءِ، یک انچیں بلاہیں بحرانے موجود ہے بلوچ یوتھ ءِ اور ریاستی پالیسیانی درمیان ءَ کہ آ وتی کسے پیک ءَ شتہ سر ءَ۔ اے حالتانی توکا اے وڑیں ایگریشن، اے وڑیں کستیں مارداٹ، اے وڑیں ظلم و زیاستی ءَ اگر تو کسے اختیار کنے تو اے دوری مزید کسے گہرا بی اور یک انچیں نتیجہ ءَ کہ شاید آ تئی دستا ہم چہ در بی۔ تو بہتر ہمشیں کہ حالاتانی نزاکت ءَ، حالاتانی کسے تپش ءَ محسوس بکنے اور اے رویہ کہ شما داشتگاں، روزگار و چونائی ءَ نی، ذرائع چونائی ءَ محدود ہیں، بارڈر بند ہیں، گوشی کہ جی سیکیورٹی ءِ مسئلہ ہیں۔ 500 کلومیٹر کسے سمندری، اودا تو درہیں کسے روزگار ذرائع محدود کتگاں، اودا کسے جاگیردار و سرمایہ دارانی و چینی کسے لانچانی کسے بزنس گاہ ہیں۔ آخر اے خطہ ءِ مردم اگر رونت تو کجا برواں، اگر کننت تو چے بکناں؟ تا وقتی ایشانی کسے سوشل اور اکنامک مسئلہ آناں کسے حل نہ کنے، آ وقتا تک ایگریشن ہرچی کہ بہ بی، آ دوری پیدا کاں، آ پیچیدگی پیدا کاں، آ خلیج ءَ را کسے مزید کسے گہرا کاں، بلے اے مسئلہ ءِ حل نہ انت۔ مئے وزیر اعلیٰ صاحب، ما سوری کہ ما وت ہم ہمائی پارٹی ءَ چہ تعلق دارگ ءَ آں، بلے آ ہر وقت ءَ کہ آئی ءِ گپ ہمشاں کہ جی تپنگ ءِ بدلا کستیں گولا، گولی کے بدلا گولا۔ نوں سوال ایش انت کہ یک انچیں اسٹیج ءِ توکا کہ آ نوجوان و گولا نہ لوٹی، آ گوشی صرف تو وتی ایڈریس ءَ بگو، تو کجام گلی ءَ پیدا کہ ما وت ہمودا کایاں۔ ادا اگاں تئی رویہ ایش انت، ادا اگاں تئی سوچ ایش انت، ادا اگاں مسئلہ آنی حل کنگ ءِ تئی طرز و طریقہ ایش انت، تو من نہ سمجھاں کہ تو کسے سیریس ئے اے مسئلہ آنی سرا۔ بہتر ہمیش انت کہ مخلوق ءِ ضرورتانا مد نظر، سیاسی تدبر ءَ گوں، سیاسی حکمت عملی ءَ گوں، ضرورتانا دیما ایر کنے، ہما مطابق پالیسی جوڑ کنے اور دور رس کسے یک پالیسی بہ بی، گڑا بلکیں شاید کسے گنجائش بہ بی۔ اے وڑا do and ڈائی کسے پالیسی کہ ریاست ءَ اختیار کتا، اے کائی ءَ روگا ایں، اے تباہی ءَ روگا ایں، اے بلوچ ءَ را، اے بلوچستان ءَ، ایون کہ پاکستان ہم ایشی ءِ توکا کسے سوب بند نہ بیت۔ بلوچستان 42 فیصد ایں پاکستان ءِ۔ کجام یک کستیں جسمے کہ آئی ءِ 42 فیصد کسے ریش ایں، گڑتا، سڑتا، خراب ایں، آ پدا کسے آئی ءِ دیم ءِ شری، آئی ءِ بیوٹیفیکیشن ءَ کسے کلیئر کت نہ کن۔ ما ہمے سرپد باں کہ مئے کستیں پالیسی ساز آنا یک برے پدا وتی پالیسی آنا کسے ریویو کناں اور مخلوق ءِ ضرورتانی مطابق، بلوچستان ءِ حالات و ضرورتانی مطابق وتی پالیسی ءَ جوڑ بکناں اور ملٹیپل، یک انچیں کسے ڈائمنشن پروگرامے ءَ گوں دیما بیایاں کہ تمامیں تک و پہنات کسے کنسیڈر بباں، گڑا بوت کت کن کہ شاید اے جنگ و جدل، اے بے چینی، اے بدامنی، اے روڈانی بندش، اے واہ و پکار، اے مسنگ پرسنزانی ہاندانانی تکلیف، اے درہا کستیں ہنچو پہ کشگ ءِ دھمکی ءَ کہ من جناں، من کشاں، من گپاں نیلاں، من درائگاں نیلاں، من کستیں تقریرا نیلاں، ما اسٹیٹمنٹ دئیگا نیلاں، ای ممکن نہیں۔ مرچی ڈیجیٹل دورے، دنیا کستیں گلائب یک ولیجی شکلا تبدیل بوتا۔ منی خیالا ای کستیں لا حاصلیں یک کستیں ایگریشنے کہ علاقہ توکا اسٹارٹ بوتا، ای ہمینچو زوت کہ لمٹ بہ بی، ای پہ ما و پہ ریاست درستانا بہتر بی۔ مہربانی۔ تو پہ سرانی گڈگا زند ءِ ہیالان گوشے، پہ سندگا داشت کنے گلا چہ بو تالانی۔ سنگتان، انچو کہ شمارا معلوم انت کہ بلوچستان 77 سال انت کہ مسلسل یک ریاستی جبر و جارحیت ءِ شکار انت اور اے جبر و جارحیت کہ مستقل کہ گوں بلوچا بوگا انت، آ کجام شکلا بوتگ انت کہ مروچی بلوچستان ششمی پوجی خونی آپریشنا چہ گوزگا انت۔ تو ہمے درگتا کہ سیاسی جہدکاراں یک جہدے بندات کتا پہ وتی بنیادی حقوقانی واسطہ کہ آ ہما افیکٹڈیں فیملی بوتگاں، آ ڈاکٹر مہرنگ ءِ شکلا بوتا، آ سمی دین جان ءِ شکلا بوتا، ایدگہ سیاسی کارکنانی شکلا بوتگاں، تو آ مروچی برتگانت ریاستی زندانانی توکا، ٹارچر سیلانی توکا بند کنگ اور اذیت دیگ بوگا، یک اذیت ناکیں دوریا بلوچستان اور بلوچ قوم گوزگا ایں۔ تو مئے گوں راجا، گوں وتی سیاسی پارٹیزان، گوں وتی کلیں بلوچستان ءِ ہر تک و پہنادا چہ تعلق داریں مہلوکارا گوں ہمے واسطے ہمے درخواست کنیں کہ یک مشتی ءَ گوں یک جہتی ءَ مظاہرہ بکنیت اور تمامیں وتی سیاسی اختلافاں تا چہ بالا تا قومی مفادات ءَ ترجیح بدیے اور دیما بروے، وگرنہ اے وڑیں صورتحال ایشاں اختیار کتا بلوچ ءِ صفحہ ہستی ءَ چہ مٹائینگ ءِ پالیسی ءَ اور مسلسل ریاست ایشی ءِ سرا گامزن ایں۔ منتوار اشمے۔ بے شک تو بکش، بے شک تو بکش، ظلم بکن، آس بجن، من دار سرا حق گشاں، چک نباں، چک نباں۔ بلوچستان نیشنل پارٹی ءِ مڑاداریں اور نظریاتی دوست واجہان، آل پارٹی ءِ نمائندہ واجہ نواب شمبے زئی صاحب اور بی وائی سی ءِ مئے گوہار، مئے چک اور مئے برات اور اے دگہ مئے لس مخلوق، مرچی ما پدا ہما ردا کہ ما مدا اے ڈکن سرا، اے روڈان سرا، اے سڑکان سرا، اے کشکان سرا، اے پریس کلب ءِ دیما مئے ماس، مئے گوہار، مئے چک در پہ در کپتگاں، احتجاج ءِ شکار بوتگاں، احتجاج کتگ۔ مرچی پدا ما احتجاجی اوں، احتجاج کنگا ایں۔ اور ہی احتجاج ءَ ما ہما وہد ءَ جاری و ساری داریں، تما وہد ءَ بلوچستان ءِ سائل وسائل، بلوچستان ءِ مکمل حقوق اور بلوچستان ءِ تاسیں بچ، بلوچ مخلوقات ءِ ورنا آ بازیاب نہ بنت، تا بلوچ مخلوقات یک شریں خوشحالیں زندگی آئی نصیب نہ بیت۔ بلوچ نوجوان، بلوچ عوام ہما وہد ءَ تک وتی جہد جہد جاری داری۔ اور دومی نیمگا ریاست و ریاستی ادارہانی غیر سنجیدگی ءَ تو اندازہ جت کت کنے۔ اے 76 سالان کہ جبراً، بالکل جبراً بلوچستان 48 ءَ بزور طاقت اور کنگ بوتگ، تا ہما روچ تا روچ مرچیا اے سیاسی مخلوقات ءِ خلاف ءَ، سیاسی کارکنان ءِ خلاف ءَ، اے غیر سنجیدہ حکمران، اے غیر سنجیدہ ریاستی ادارہ وتی مختلفیں ہتکنڈا، وتی پروپیگنڈا، وتی انسان دشمنی، وتی بلوچ دشمنی، وتی سیاسی ورکر دشمنی ءِ پشتا نروگا ات۔ ہر وہدا بلوچ قوما دھمکی دیگ بیت، بیہار دیگ بیت، چمسور دیگ بیت، بلے انچو نزانت بلوچ قوم ءِ تاریخ ءَ سرپد نہیں، پدا پرچہ کہ وتا تاریخی نیست۔ آ بلوچ ءِ چک ءِ گشاند ءَ کشت، پرچہ کہ آئی ءِ چک ءِ گشاند سرا نیست۔ آ گشاند ءِ اہمیت ءَ نہ زانت، آ غیرت ءِ اہمیت ءَ نہ زانت، پرچہ یہ غیرت مان نیست۔ آ ہر وھد ءَ بیہار دا مارا۔ اچھا، تئی بیہار ما دیستگان۔ یک لیٹل بٹوی، جنرل لیٹل بٹوی بوتگ۔ آئی ءَ بلوچستان آپریشن کتا، نتیجہ چی بوتا؟ مرچی پدا بلوچ اتکگ۔ یک مشرفے بوتگ، آئی ءَ بلوچ ءَ مکہ پیش داشتا، مکہ۔ مرچی بلوچ اولا تنہا بوتا، مرچی چکی ہمراہاں۔ کجا بوت مشرف؟ کجا بوت؟ انو یا باجوہ ءِ واسطہ، باجوہ ڈاکٹرے نے بلائیں مشہور کتگ ات، سری شت یک بر اعظم یا جزیرہ زرتگ و نشتگ ہمودا۔ اور تو مرچی ہارڈ اسٹیٹ ءِ دھمکی ہمارا دیے۔ ہارڈ اسٹیٹ کنت چی؟ تئی میجر سرفراز بگٹی، اے تئی میجر مارا دھمکی دے۔ تئی میجر بلوچ ءِ ورنا ءَ نزیک اتک کت نہ کن، دیما آئی ءَ مجال نہیں کہ بوشتی۔ تئی دھمکیاں ما نہ ترسیں۔ تو وتی ہی ہارڈ ریاستی پالیسی ءَ، وتی ڈاکٹرین ءَ وتی کرا بدار۔ تو ہمینچو سخت بے، بلوچ نوجوان چلو گیشتر سخت با۔ البتہ، البتہ اگر تو راہ کشگ لوٹے، اگر تو ای ریاست ءَ برجاہ دارگ لوٹے، اگر تو ای خود ساختہ ملک ءَ برجاہ دارگ لوٹے، گڑا ترا بلوچ ءِ خیال دارگ کپیت۔ انچو کہ یک دوستی ءَ گوشتگ ات، 43%، بلکہ 47% ہم دعویٰ کناں بلوچ۔ ایشی ءَ چہ بغیر تو ہما جانور بے کہ دست پاد تیوزا بورتگا، تو ہچی نہیں۔ ایشی ءَ ناراض مکن۔ اگر تو لوٹے، راہ کشگ لوٹے، ہنگت تئی واسطہ گنجائش است۔ شرط اش انت کہ برابری ءِ بنیاد ءَ بیا گوما گپ بجن۔ برابری ءِ بنیاد ءَ کالونیزم ءَ نہ مناں۔ تئی کالونی ءَ نہ من، تو غلامی ءَ، غلامی ءَ، غلام من قبول نہ کناں۔ اگر تو راہ کشے، بیا بلوچانی تاسکیں بچاں بازیاب کن، سیاسی ماحول پیدا کن، اچھے ماحول پیدا بکن کہ بلوچ نوجوان ءَ بھروسہ تئی سرا بہ بی۔ واجہ ما پیر بوتگیں، مئے دست ءَ نہیں، نو قیادت ءَ اے نوجوان کنگا ایں، اے چوکی کنگا ایں، اے ورنائی کنگا ایں۔ بیا گڑا یہ گپ جنگو۔ او آیا دھمکی ءِ سرا تو گپ جت نہ کنے، آیا پیار بدے۔ گپ ءَ مو دراج کنگ نہ لوٹاں کہ دگہ مقرر ہستاں۔ پدا ما مختصر گشاں کہ مئے احتجاج جاری بی، ڈاکٹر مہرنگ، بی بی سمی و اے دگہ مئے چک و گوہار تک بازیاب نہ بنت، مئے تحریک جاری بیت۔ انشاءاللہ پوشی مئے لانگ مارچ بی، ما رویں کوئٹہ، ما نندیں، اے میجر سرفراز ءَ ما چاری ہرچی طاقت ہستی پیش بداری۔ بلوچ وتی طاقت۔ مہربانی۔ سرانی گڈگ ءَ زند ءِ ہیالاناں کشے، پہ سندگ ءَ داشت کنے پلاں چہ بوتالانی ءَ۔ مرگ ءَ منی لوٹ ئے تہ ارواہ ءَ بکش، کوش ءَ منی باڑا ءِ مہر ءِ واہگاں پاہو بدے۔ من پہ مرگ گار نہ باں، مہراں کہ آوار نہ باں۔ بلوچستان نیشنل پارٹی، بلوچ یکجہتی کمیٹی و ایندگہ سیاسی سنگتانی مروچیگیں مچی کہ بلوچستان ءَ کہ ہنیگیں جاوراں گندے تو منا یک شعرے یاد کئے کہ ہما شاعری یک شعرے کہ تو مئے لاڈیں گوہارے گشان دست جتا۔ گچکی صاحب گپایا، افسوس ءِ گپ ہمیشیں، حیرانگی ءِ گپ ہمیشیں کہ ما یک انچیں طبقہ ءِ غلام آں کہ آئی ءِ نام بلوچ ءَ پیشا گوشتا کہ غلام ابن غلام ایں۔ مروچی ما ہمائی ءِ غلام آں کہ آئی ءِ چمجالی، انگریزانی بوٹ پالشی، ادا تاریخ ءَ ہستیں کہ پنجابی استعمار، ادا ہر وڑیں طاقتے اتکا، پنجابی استعمار آئی ءِ دیما سر بہ سجود بیتا۔ مروچی ہم ہما غلامی ءَ شما کنگا ئے، بلے آ نزانت کہ بلوچ ءِ کرا میار، بلوچ ءِ لج، بلوچ ءِ غیرت دیما کہ ہستیں بلوچ ورناہاں، بلوچ کماشاں وتی سر داتگاں، بلے وتی لج نہ داتا، وتی ننگ نہ داتا۔ و اے گپا مروچیگیں اے سرپرازی سرکار ءِ مارشل لا کہ جتا یات بکاں کہ بلوچستان ءَ کہ ہما آس روکیں 2006 ءَ چہ نواب اکبر بگٹی ءِ تاریخ ءَ یات بکاں۔ تئی یک فوجی کیپٹنی ءِ وجہ ءَ چہ ہما نواب اکبر بگٹی کہ جنرل مشرف ءَ گوشی کہ ڈاکٹر شازیہ خالد بلوچ ءِ میاریں، ڈیرہ بگٹی ءَ نشتہ، ہما زیادتی، ہما جنسی ہراسانی کہ کیپٹن حماد یک زالبولی ءِ گوما کاں، نواب اکبر بگٹی پیراں سالی ءَ 80 سال ءِ عمرا کوہ ءَ روتیں جنگ کاں۔ تو اے گپا یات بدار کہ مرچی یک رندے پدا تو بلوچ ءِ سریگا دست جنگا ئے۔ پنجابی استعمار، آئی ءِ غلام، آئی ءِ واجہانی کرا بلکیں یک زالبولی ءِ گشانا دست جنگ، آئی ءِ سریگا دست جنگ یک عام گپے، پرچا کہ بقول سنگت ءَ آئی ءَ وتا سریگ سرا نئے، بلے بلوچ ءِ کرا کہ تو یک گواری ءِ گشان دست جا، بلوچ ءِ کرا تو آئی ءِ گوار ءِ، آئی ءِ مات ءِ سریگ دست جا، گڑا بلوچ ءِ کرا اے جرم ءَ معافی نیستیں۔ منا افسوس بی، ہمے کیچ کہ ادا ما اتکگیں، یک وہدے اے تمبو ءِ چیرا ڈاکٹر ماہ رنگ نندوک بیتا، سمی دین نندوک بیتا، بیبو بلوچ نندوک بیتا، ڈاکٹر صبیحہ نندوک بیتا، ہما مچی کہ ادا بیتا۔ مرچی منا افسوس بیگائیں اور اے گپا ما برملا گوشاں کہ کیچ عوام، مکران مخلوق تو کجا بیتے؟ ترا پاد آیگ لوٹی مرچی۔ چہ ترس ءِ بت کروجگیاں، او ہچ وڑیں کستیں سرپراز ءِ وڑیں تھرڈ کلاسی مردمی ءِ دھمکیانی دیما نہ ترسگی بلوچ۔ سرپراز بگٹی، تو پاکستان ءَ بلوچستان ءَ کستیں سرکاری رٹ ءِ دعوی ءَ کنے، من ترا مرچی چیلنج کناں کہ تو ڈیرہ بگٹی کہ تئی جند ءِ جاگہ ءَ، آ اودا یک گھنٹہ ءِ واسطہ اسٹے بکن بچار۔ گڑا ترا معلوم بی کہ تئی رٹ استیں اگاں نیستیں۔ اے چونیں قانونی شما پیدا کتا؟ سمی دین کہ زی عدالت ءَ آئی ءِ کیس ڈسچارج کتا۔ عدالت ءِ کہ استیں حکم ءَ چہ، عدالت ءِ آرڈر استاں فارغ بیتا، تو یک کہ استیں وتی شمے یک کالے قانونی 3 ایم پی او ءِ تحت دوبارہ آئی ءَ جیل ءِ توکا گرفتار کتا۔ مروچی نبیل نود ءِ وڑیں یک بلوچ شاعرے، یک ورنائے، آئی ءِ جرم ہمیشیں کہ آ بلوچی نوشتہ کاں، بلوچ ءِ گپا جاں، بلوچ لٹریچر نوشتہ کاں، تئی کہ استے ایجنسیاں آئی ءَ چست کتا، بیگواہ کتا۔ ڈاکٹر ماہ رنگ، سمی دین، بیبو، سنگت بیبگر، کامریڈ عمران بی بی و ہر بلوچ پسگی مرچو کہ تو آوار جتا، اے چیزا ریاست اور آئی ءِ چاپلوسیں کہ استیں سرپراز بگٹی نوٹ بکاں کہ ڈاکٹر ماہ رنگ یا کہ سمی دین یک انسانی ءِ نام نئے، یک شخصی ءِ نام نئے، یا سوچی ءِ نام ءِ، بلوچ ءِ نام ءِ، بلوچ قوم ءِ نام ءِ، و تو یک قومی ختم کت نہ کنے، تو یک سوچی ختم کت نہ کنے، و نہ کہ تئی دھمکی، نہ کہ تئی بیہار اشی ءَ ختم کت کناں۔ منی گوہار ادا نشتگاں، مروچیگیں بلوچ ءِ جہدا اے بلوچ گوہار لیڈ کنگایاں۔ تو کہ ہما وتی دہشت گردی ءِ دندایاں بلوچستان ءَ کنگا ئے۔ مروچی ہم تو ڈاکٹر ماہ رنگ جیل کتا، سمی جیل کتا، بیبو جیل کتا۔ آیا کسی سوال ءَ بکاں؟ بلوچستان ءِ زالبول، مئے گوہار روڈانی سرا پاد نیاتکگاں؟ ما ہانی ءِ ملک ءَ ندوں جوریں بداں دلمانگیں۔ اشت چیئرمین بالاچ قادر صاحب، نوں ما بلوچستان نیشنل پارٹی مرکزی سی سی ممبر ضلع کیچ ءِ آرگنائزر ڈاکٹر عبدالغفور بلوچ صاحب ءَ دزبندی کناں کہ بیت وتی خیالاتانی اظہار ءَ بکنت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچستان نیشنل پارٹی ءِ مڑاداریں سنگتاں، بی وائی سی ءِ زاگاں، و منی مڑاداریں صحافی، شمئے باز منت ایں کہ شما بلوچستان نیشنل پارٹی ءِ ریلی ءِ توکا بہر زرتا اور بلوچ موومنٹ ءَ را یک تقویتے داتا۔ ادا ما مسئلہ چاریں کہ بلوچ جیڑہ چی ایں؟ بلوچ جیڑہ گوستگیں، انگریز وقت تک بگے تا ریاست پاکستان جوڑ بوگ اور آئی درمیان ہر مسئلہ کے ساتھ صرف بلوچ حد حدود، بلوچ قومی خود مختاری مسئلہ۔ ہمیں جنگ چہ انگریز وقت بیر تا روچ مرچی اے جاری۔ آیا اے جنگ ہمیں وڑ کٹی؟ تو بلوچ ءَ را انگریز بہ باں یا کہ انگریزانی ادگہ اوبادگ بہ باں، ہر وقت بلوچ ءَ را تو گوشے تو جا دہشت گرد۔ انگریز نوں ماضی حصہ بوتا، آئی بارے میں بازیں زاگے نہ زان کہ آئی چے بوتا۔ آیا ہمیں حکومت، ہمیں پاکستانی اشرفیہ، اے وت نہ زان کہ ملک ءِ توکا دہشت گرد کئے؟ نوں گپ چی البتہ گوستا۔ نوں انچو منی سنگتی ءَ گپ جان کہ مئے ہرچی پیر و کماشی بوتگ، ما ہرچی بوتگ، ما چہ فیلڈ ءَ در اتکگ ایں۔ نوں اے فیصلہ کنوک مئے ورنا ہاں۔ ورنا یک انچیں راہے زرتگ کہ تو ایشی دیما داشت کت نہ کنے۔ داشت کتے تو پمے واسطہ کت نہ کنے کہ تو یکی ملیامٹ کنگ لوٹے۔ تو اے نہ زانے یک قومے ملیامٹ کنگ چون بی، یک انچیں قومے کہ نیمے ایران ءَ، نیمے افغانستان ءَ، نیمے پاکستان ءَ، تو ایشی ءَ را چون یا ختم کت کنے، چنچو مردم تو کشت کنے۔ تو یک مردمے کشے، بلوچ مات دگہ 10 مردم کاراں۔ ایشی ءَ چہ اے مسئلہ حل نہ بی، تو وتی مسئلہ شری ءَ بسمجھ کہ تئی مسئلہ چی ایں۔ تو بلوچ ءِ حق حاکمیت، بلوچ ءِ وسائل اور بلوچ ءِ سرزمین ءِ سر تو دعویٰ مکن۔ تو ہر وقت اے دعویٰ بکنے، اے جنگ نہ کٹی اور اے جنگ آخرکار ترا بارت کٹی۔ تو وتارا بچار تو چی ئے؟ ما ہچبر کدی گوشتگ کہ ما پاکستان ءَ پروشیں؟ میر غوث بخش بزنجو بوتا، نواب اکبر خان بگٹی بوتا، سردار عطا اللہ خان بوتا، یک بر مئے دپا درد کہ مئے پاکستان ءَ پروشیں۔ ما ہمے آئین ءِ توکا، ما ہمے تئی اسمبلی ءِ توکا نندیں وتی گپا جنیں، تو وہ گپ نہ زورے۔ تو تر گنگ کتا، کر کتا، بلے اے گنگی و کری تئی واسطہ سک باز نقصان ہے۔ مہربانی بکن، اے دنداں وجہ بند کن۔ ہرچی کہ سیاسی اسیر گتا، ڈاکٹر ماہ رنگ، سمیر دین، اے کل مردم، اے گونڈیں چکاں، اشاں گوں اے وڑیں ظلم کنے، یقین اشانی پت، اشانی برات، اشانی مردم، اشانی قوم، وارث، اشانی پدا وجہ نہ۔ اچ وقتی کہ اشانی پد جنگ بوت تو نہ بے۔ بہتر ہمیش ہوشا سرا کن، بلوچا باعزت مقامی بدے، و باعزت بنے، بلوچا پرامن نندگ۔ منت وار۔